کہا جاتا ہے کہ ہر چمکنے والی چیز سونا نہیں ہوتی اور یہی صورتحال کچھ شہروں اور شہری زندگی کی ہے، لیکن شہری زندگی خود کتنے مسائل سے دوچار ہوتی ہے، اس کا اندازہ انہی کو ہوتا ہے۔ شہروں میں پانی کا مسئلہ، کوڑے کرکٹ کے ڈھیر اور پانی کی نکاسی کی سہولت کا نہ ہونا، آبادی کے پھیلنے کے سبب ٹرانسپورٹ میں اضافہ، دھواں چھوڑتی گاڑیاں، شور مچاتے رکشے، سب صحت پر منفی اثرات ڈالتے ہیں۔ ٹریفک کا نظام بھی ناکارہ۔ اس صورتحال میں شہری زندگی جو دور سے بڑی بارونق اور پرکشش نظر آتی ہے، آج بھی دنیا بھر میں شہری آبادی اور مسائل میں ہر گزرتے دن کے ساتھ اضافہ ہوتا نظر آتا ہے۔ آبادی بڑھنے کے تناسب سے شہری سہولتوں میں اضافے کا اہتمام نہیں کیا جاتا، جس کا نتیجہ یہ ہے کہ ہمارے شہر گمبھیر مسائل کی آماجگاہ بن چکے ہوتے ہیں۔ انچو کہ ما شما زاناں کہ شار زند و مطلب دیہات زند تہا اگر یک فرقے استیں، مئے شہرانی تہا سہولت تو بازیں، لیکن آ سہولت انما زند انچو گڑبڑیں کہ زند حالات کمیں مشکلاتانی نیما رواں۔ لیکن دیہات زند یک فائدہ استیں، آدا خوراک باز خالصیں، آدا زند سہولیات ہرچی است، ہمایانی تہا ہر کس وتی زند باز خوبصورت و خوشنما کنگ واسطہ، وتی واسطہ پرسکون راہ جوڑ کرتا۔ لیکن بنسبت شہر زند تہا ٹریفک استیں، نظام استیں، دفتر استاں، بلڈنگ استاں، سوسائٹی استیں، آپ استیں، بجلی استیں، گیس استیں، لیکن اے درا چی انچشاں کہ خدا نخواستہ یک مردمے ءَ یک چیزے یک روچے مرسی، آئی واسطہ سک مشکلات باعث جوڑ باں۔ ما و شما دیستا پرسکون زندگی ہمائیں کہ آئی تہا ما ہمیش ہمیشہ وتی ماضی مثال داتا۔ تو ماضی مثال ہمیشہ دیہات و گاؤں اور پرسکون زند اچ منسوب ہیں۔ خدا کنت کہ ہر کس وتی زند ءَ را انچو پرسکون بباں، مشین اور مشینری سرا ڈیپینڈنٹ مہ بئے۔ باز منت وار۔ شہروں میں سب کچھ ہے مگر صحت مند فضائیں، صاف پانی نہیں، خالص غذا نہیں۔ بلاشبہ آپ اس بات سے اتفاق کریں گے کہ شہر میں رہنے کے بہت سارے فائدے ہیں۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔